به نه سوچيائين ته مون کان پوء منهنجي پيء جو ڪهڙو حال ٿيندو. الله. بابا ائين رو ته نه. بابا. سدوري وئي هلي. هل هاڻي هل ڪنا ڪنهن جاء جا جهڙو بشو تهڙو تون هل هاڻي هل گهر هلڻ جي ڪر. چمچن جي دعا سان ڪونه ويندم. هن ڏکي وقت ۾ تون اسان جو ساٿ ڏي، اسان جو ڀرجهلو ٿي بيهه ۽ تون تون ته اسان سان ڳالهائڻ لاء به تيار ناهين. مون سوچيو هو ته تون اسان جو ساٿ ڏيندين. اسان لاء وڙهندين پر افسوس. اڄ موقعو اٿئي گلو، پوء اهڙو موقعو ملئي الائي نه. پنهنجي اڃ اجهائي وٺ. سالن کان مون هن ئي گهڙيء جو انتظار پئي ڪيو. وري اهڙو موقعو ملئي الائي نه. پر نادر، نادر اچي ويو ته نادر ڇا ڪندو؟ الائي هن گهر ۾ آ، الائي هن گهر ۾ آ. سدوري کي الائي ڪٿي رکيو هوندن. جاچ ٿا ڪري ڏسون، اهو ٿا پڇون ته ڀلا هتي ڪا نئين فيملي لڏي آئي آ؟ ٺيڪ آ، اچ پهريان هي دروازو ٿا کڙڪايون، اچ هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.